دروت ءُ درابات ءُ سلام۔ رژن ءِ سرچمگ ءِ مراگش ءَ درستیں بلوچ راج ءَ من وش آتک گوشاں ءُ من آں عبدالواحد وداریگ ءُ منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت ءُ درہبات ءُ سلام ءُ واجہیں برات ءُ بانکیں گوہاراں، دنیا ءِ ہرچ ہند ءُ دمگے ءَ کہ جاہ منند ایت، وش ءُ وژنود بات ئے۔ واجہ برجان، بلوچی زبان ءِ راجدپتر ءِ آندیک ءَ شما چطور گندت ئے؟ باز، باز وشیں بنگپ ءُ جستے مرچی عبدالواحد وداریگ۔ ءُ ایشی ءِ پسو دئیگ ءَ من وتی، ہمینچو کہ منی زانت ایں، ما آئی ءِ پسو دئیگ ءِ جہد ءَ کناں۔ آؤ۔ بچار زبان ءُ راج، اے راجدپتر ہنی منی وتی منگ اش ایں کہ ما دنیا ءِ کوہنتریں راج ایں۔ بزاں انی کہ پٹ پول بیتا کہ دنیا ءِ 7000 زباناں چہ، آؤ۔ 7000 زباناں چہ 100 مزنیں زبان گچین بیتا۔ آؤ۔ انی انٹرنیشنل مزنیں یک ریسرچ بیتا۔ آؤ۔ 7000 زباناں چہ 100 مستریں زبان بزاں 6900 زبان اش یک کر کتگ ءُ 100 زبان کہ دنیا ءِ مزنیں زبان زانگ بیتگ، گچتگ، آہاں چہ یکے بلوچی زبان۔ آؤ۔ 100 مزنیں زبان چہ یکے مئے بلوچی زبان۔ پدا اگاں تو ہمے سدیں زبان چہ یک زانتکاری گوشگیں، آؤ۔ کہ سدیں زبان چہ پدا قدیمی رنگ ءُ دروشم ءُ چہر ءُ شبین کجام زبانانی ہا آ دہاں۔ آؤ۔ چہر ءُ شبین، لبز ءُ گال کوہنتریں، کوہنتریں کہ دست کپاں، 10 زبان ءَ دہین ءَ چہ یکے بلوچی ایں۔ نی آئی ءَ وتی ہما کوہنیں، کوہنتریں رنگ ءُ دروشم، چہر شبین گون ءَ، مرچی ہوں گون ءَ۔ ہاں۔ ہچو سال ءِ پش کپگ ءُ دنز ءُ تامر ءُ مجاں ابید، ہاں۔ مرچی بلوچی شہدیں لبز ءُ گال، ما آہانی اثرات ءَ منی جند دنیا ءِ آدگہ کر ءُ کش ءِ زبانانی سرا من گندگ ءَ آں۔ ہاں۔ انچو کہ تو راجدپتر ءِ آندیک ءَ، ہاں۔ پہ درور ترا گوشاں۔ ہاں۔ مثلاً، مئے تازی راج عرب، عرب مئے براتاں، ہاں۔ ایشانی زبان سرا مئے زبان اثرات۔ بزاں مرز پرگوہر ءَ یک دیریں 20 سال پیسر یک پٹ پولے کتگا۔ ہاں۔ گڑا پٹ پول ءِ توکا ما ونت وت ہمے نبشتاں۔ ہاں۔ لکھتا کہ 3000 سال کوہنیں سنگ نبشتے کہ آئی سرا لکھتگا کہ ما اہورا مزدا ءِ پاتیا واہیم۔ نی ہمے مضمون نگار گوشگے بچا مئے کرا اے سنگا چنت سال ایں؟ 3000 سال گیش ایں۔ 3000 سال چہ گیش ایں۔ کتیبہ یا۔ ہمے پاتیا گوشگے۔ او، آ گوشے پاتیا۔ نی آ مضمون نگار گوشے، ما پیسرا گمان کتا کہ لبز فاتحہ، ہاں۔ عربی ءَ مئے گورا پاتیا بیتا، بلے ادا چہ مارا ثبوت ءُ سند ءُ مدرک دست کپتا، ہاں۔ کہ لبز پاتیا عرب ءَ مئے گورا چہ زرتا۔ آیاں فاتحہ کتا۔ آیاں وتی گالوارا، ہاں۔ فاتحہ کتا۔ ہاں۔ انچو کہ آ معرب کنا لبزا زیراں، ہر، ہاں، چیزا، ہاں۔ معرب کنا نا، ہاں۔ عربی توکا ترینتی گورا معرب بی۔ ہاں۔ مئے لبز پاتیا آیاں معرب کتا، فاتحہ کتا۔ ہاں۔ اے مارا ثبوت ءُ سند دست کپتا۔ شریں انگریزی، کہ انگریزانی زبان ہاں گوشی کہ باز بلوچی زبان ماننگ ءُ ہوارنگ۔ جی، جی، ما ہمے نیمگا کایاں۔ ہاں۔ او، بلے دو سے گپ ءُ لبز اے بابت ءَ گوشاں، پدا فارسی کہ ما گپا آیاں نی عربی۔ گڑا بچار یک لبزے ہا کشور۔ ہاں۔ ما روچ مرچی ہمے حیال کتا اے فارسی لبزے نا، ہاں۔ بلے راستیں گپ اشیں کہ اے بلوچی لبزے۔ ہاں۔ کشور بزاں ہما جاگہ کہ تو کشے، ہاں۔ آئی آپ دئے، رندا رونے، موشے، دروشے، نی ورے۔ ہاں۔ نہ، انچو کہ وہداں زمانگاں ڈگارے داتے، اشی ما ترا کشوری دیان۔ ہاں، کشوری دیان، ہاں۔ کشور۔ بزاں کشگ ءُ ورگ ءِ ہما جاگہ، بزاں تی سرڈگار، ہاں۔ بزاں سرڈگار، بزاں ملک، کشور بلوچی گالے۔ دگہ فارسی زبانی نہیں۔ ہاں۔ بلوچ فارسی کشگا گوشی بکارید، ہاں؟ ہاں۔ درو کنید نہ۔ ہاں۔ بلے کشور بلوچی زگریں گالے۔ او دوم، ہاں۔ جمہوری۔ اے لبز ما حیال کتا مدام کہ اے گال ہم فارسی زبان ءَ چہ اتکا زنا۔ بلے جم بیگ و ہور بیگ اے بلوچی گالے۔ جم بیگ و ہور بیگ، جم ہوری، اے بلوچی زگریں گالاں و بلوچ ئیگاں کہ آ دگراں ہم زرتگاں۔ مرچی پارسی وتی رنگ و دروشم ہمچو چیر ترتا کہ آ تازی زبان یا گالوارے جوڑ بیتا۔ بزاں 70% وتاری چیر ترینتا، نی سپٹکی جنگیں، وتی رنگ و دروشم، چہر و شبین گار۔ یعنی شما گوشے 70% اشتہا عربی ہیں؟ عربی تازی ہیں۔ او آ انی گوشگ بی کہ پارسی زبان چیا چہ درتکا درجہ چہ، نی پارسی تازی یا گالواری۔ ہنچو نی شتا وترا گاری کتا۔ واجہ برجان، شما گوشگا ات کہ فارسی ءِ تہا 70% عربی گالاں ہورنگو۔ نی شما مارا انگریزی ءِ بابت ءَ ہم چیزے بگوشے۔ جی واجہ، انگریزی زبان ءَ ہم مئے لہتے لبز و گالاں کہ زرتگ انت نا، چہ ما یک مارا اے ثبوت و سند دست کپگایاں کہ یا وہدے مئے زبان ءَ یا مئے زبان ءِ واجہاں دنیا ءِ نیما ءَ چہ گیش ءِ سرا وت واجہی کتا۔ نی ہما وت واجہیں زبان ءِ اثرات و نمونہ و چہر شبین آدگہ زبانانی سرا، ایردستیں زبانانی سرا روچ مرچی گندگ بیگا۔ ما پارسی عربی ءِ کمکے گپ جا۔ نی ما گوشے کہ چونیں لبز و گال مارا انگریزی زبان ءَ مارا بلوچی دست کپاں۔ پہ درور انگریزی و پارسی مثلاً استار، آوشاں اسٹار، مارا ہوریں لبزے ادا انگریزی و مئے ہستیں۔ ما گوشاں کہ مئے گے چہ مارے زرتا۔ او ہنچو ہیگ، آ گوشاں ہیگ، ما گوشیں ہیک نا۔ اے بھی یکیں چیزے۔ پدا پلیٹ، ما گوشیں پلیٹ۔ او آ مثلاً گوشاں، ما گوشیں دیوال، آ گوشیں دیوال۔ نا؟ او دگہ مثلاً یک لبز انی ما درتکیں کہ مرچی زیک حیال ءَ کپتیں کہ ہلو لبز کئی گیں۔ نی ما اے کپتیں کہ ہلو لبز بلوچی جند ءِ وتی گالے۔ چو تو سر پر نہ بی، بلے تو بگو ہلو ہالو۔ بچہ ترا تئی نازینک انت تو کا ہستے ہلو ہالو کنو سالو، ہلو ہالو کنے سالو کسانی۔ یک سید ہاشمی بندہ من ترا گوشاں نا۔ گوشی، زگریں ہون ترمپ نہ بنت داں کہ دل ءِ مار مہرگ، پہ ہلو ہالو دجیت واہگ ءِ سیاہ مار کیا۔ اے ہنچیں تئی وتی گالے ہلو کہ لہتے گوشی ہلو، لہتے گوشی ہلو، لہتے گوشی ہلو، بلے گال مئیگیں۔ نی ما انچو نزور ترتگیں کہ ما وتی جند ءِ میراث و مڈیاں وتی کنگا ما شکیگیں کہ اے دگریگاں۔ مئے زبان ما انچو نزور ترتگیں نا، ما چیر ترتگیں۔ ما چیر ترتگیں۔ نی مئے کرا ہنچیں گنج ہست، مثلاً انی فارسی زبان ءِ پدا گپا جنی۔ بچا لبز تہران۔ تہران ءَ فارسی فرہنگ لغت ءِ توکا تو برو بچار معنی چی آں؟ ہچ معنی، بلے اے بلوچی گالے، بلوچی کم ٹگلتا نا۔ اصل تو گو تیہران۔ تیہران بزاں برزیں کوہانی جاگہ۔ تیہران بزاں ہما برزیں کوہانی جاگہ گوشاں تیہور، کوہ برزیں گوشاں تیہور۔ بلے باز تیہور بزاں برزیں کوہ یک جاہ بہ بی، آیاں گوشاں تیہران۔ اچو مولوی عبداللہ پیشینی چی گوشی؟ وشیں وطن مئے مکران، دائم بہ بات کامران، وہدے کہ تئی ناما گران، تئی بوچ و مسکا بیت زران، تئی سرشم و درنگ و دران، برز و بلاہیں تیہران۔ برز و بلاہیں تیہران، گپ جنت گو جمبران۔ بچا تیہران لبز جند و مانا ہا۔ نی آ تہران جوڑ بیتا۔ ما تہران ءَ ہچ مانا و مانا نی۔ فارسی فرہنگ لغت ءَ بچار تو نی۔ او پدا دگہ لہتے لبز و گال ہا۔ مثلاً کویر لوط یا دشت لوط گوشاں، اے حضرت لوط علیہ السلام ادا نیتکا۔ اے دشت لوٹ، لوٹ، بلوچی گالی۔ ایشی ءَ ہوں فارسی فرہنگ لغت ءَ بزانت نی۔ اے ہوں بلوچی زگریں گالے۔ او پدا دگہ لفظے است الوند، الوند نے۔ اے ال عرب ءَ اور کتا ونڈ بلوچی۔ بچا ہمیں کوہ تو روچ مرچی بچار چو بہر بہریں بنجگ بنجگیں نا۔ ونڈ ونڈیں۔ اے انچیں دستاویزی فلمے اتکگا آ بھی گوشگا پیش دارگا نا۔ پیش دارگا کہ اے بابا ونڈیں۔ اے مئے گالی، ہنچو کہ میدان توسک۔ تسکا ہوں پارسی فرہنگ لغت مانا نی۔ نی تسک بزاں کنٹگ داریں ہما درچکو۔ کنٹگ سر کہ تسکیں۔ نی اے تسکیں۔ اے تسک گالا چے نیستیں۔ او انچو برزا، برز بچا بلوچی گالے، پارسی برزا گوشی بلند۔ نی مارا گام گاما ادا انچیں نشانی دست کپاں کہ کورش قبر شک مر دست کپی کہ سئے بند بلوچی توکیں بند 19 بند، بند 20، 21 نا۔ سئے بند برٹش میوزیم لندن ایریں۔ خط، مر کسی چارس بچاری تھی۔ نی اے مر دست کپاں۔ پدا مارا شمئے مول و مراد اش انت کہ ایران ءِ تہا درو بلوچ بیتگاں یا واجہ سئے انتا انی کہ ما تو گپائیں، مارا سئے دور ءِ ثبوت و سند و دست کپاں کہ آ بادشاہی دور سئیں بلوچانی بیتگاں۔ یک اخامنش یا آہمنش یا ارمنش گوشاں بزاں کورش۔ اے بلوچانی دور حکومت بیتا کہ بلوچی زبان ءِ آئین نامہ ءِ سئے بند بلوچی زبان ءِ توکا روچ مرچی ہستیں۔ ہمیشہ مارا بگوش۔ ہمیں باز رندا گوشتگا کہ ہمیں بند 19 و 20، 21 ترجمہ بلکہ آیاں نشکتگاں۔ سید ہاشمی ہمارا اے گپ داتگ و اے رجانک ءَ درگیتکا۔ گوشی کہ من، بند کورش ءِ ہرودت گوشی، ہرودت آئین نامہ لکھتا نا، بابلی راجدپتر زانتا۔ آ نوشتہ کن کہ اے کورش ءِ دپ ءَ درتکگیں ہما لبز و گالاں ہما دابا ما نوشتہ کتگاں۔ منا ناما کورش کبیر شاہ جہان، شاہ چہار گوشگ جہان۔ ہیا پتا ناما کمبوجیا۔ ہیا پتا ناما بردیا۔ نی ما ہمے لبز و گالاں مرچی دگہ زباناں گوں چاریں دیم پہ دیم کنیں، ما چاریں دگہ زباناں گوں ہچ سیادی نہ کناں۔ نی نہ کردیا، نہ دگہ عربیا، نہ انگریزیا، نہ ترکیا۔ بلے مئے زبان ءَ گوں سک سیادی کناں، مئے بلوچیا۔ مثلاً آ باریں 3000، 4000 سال کوانیں گپ آں۔ ما مرچی آیاں چو گوشت کنیں، وتی زبان ءَ مرچیگین ءَ آئی ءَ دیم پہ دیم کنیں۔ آ گوشی، منا ناما کورش کبیر، ما مرچی گوشی، منی نام کورش کبیر۔ ہیا پتا ناما کمبوجیا، آئی ءِ پت ءِ نام ات کمبوجیا۔ ہیا پتا ناما بردیا، آئی ءِ پت ءِ نام ات بردیا۔ نی مارا اے دلیل دست کپاں، ثبوت و مدرک کہ اے بلوچ ایں۔ بلوچی بیتا وت، او بلوچی دورے بیتا، اخامنشی دور۔ دومی دور اشکانیانی گے۔ اشکانیانی پارتھین امپائر۔ اے یک دورے بیتا کہ ادا تو بچا، اشکانی روچ مرچی اشک کردی زبان ءَ آسکا گوشاں، بلوچی زبان ءَ آسک، کردی ءَ گوشاں تی آشک، آسکا، بلوچی زبان ءَ آسک ہم گوشاں، آسک گوشاں، او آسکانی یک ٹکے مئے بلوچانی تہا ہستے۔ او مارا گمان کہ اے آسکانی ہما اشکانی آں۔ پدا لباساں چہ جا کایاں۔ پدا آیانی ہما مجسمہ کہ آ زمانگا شہزادگ و شہبانکانی کہ سنگ تراشاں کہ جوڑتگاں، آ ہرچ عام مردم ءَ واڈے نہ کتگاں۔ نی ادا جا کہ ہما پندول آیانی مجسمہ توکا ہما پچ پوشاک کہ ظاہریں پندولیں، چبٹاں، مزنیں شلواریں، اے جا کہ بلوچی پچ پوشاکاں۔ شر زبان ہاں گڑا ہمے بیتا، مردم حیال بکن وتی فکرا۔ ہن، بچا کہ مردم پچ پوشاک و آثار کہ ظاہراں، و پدا ہما سائیں بند ہم ظاہراں شچ پیسرے۔ دی رندا کائیں کہ آدگہ دنیا ءِ مردم بلوچ بابت ءَ آدگہ زانتکاراں چی گوشتا؟ واجہ برجان، آدگہ زانتکار و کواساں کہ آدگہ زبانانی آں، آیاں بلوچی زبان و بلوچستان و بلوچ جند ءِ بابت ءَ چے گوشتہ؟ پیسرا کائیں ہمے بلوچ گپا جنیں کہ آدگہ راجاں، آدگہ راجاں چے گوشتہ، اے بابت ءَ کموکے گپ جنیں۔ انگریز نبشتہ کار و زانتکاراں گیشتر لہتے گپ جتا۔ آ گوشاں بلوچ بزانت چی ایں اصلا؟ بلوچ چی ایں گوشاں؟ یک انگریز نبشتہ کارے زانتکارے گوشی کہ بلوچ اصلا بلوچ یک بابلی بادشاہی نام بوتا۔ بابل یک ملکے آئی قدیمی ہم کہ کوروشا شو گپت و اردو تو راج دفتر زانت۔ اوشی ایدے بادشاہی نام بوتا بلوچ۔ دگہ یک زانتکارے انگریزے آ نبشتہ کن، اوشی بلوچ برز گپ جنوکا گوشاں۔ ہما کہ برز گپ جن۔ دگہ یک زانتکارے گوشی کو ابوالقاسم فردوسی ہوں ہمے گپا گوں تپاکیں۔ آ گوشی بلوچ بزانت و مانا کروس تاج۔ کروس تاج یا بلوچ گوشتگے۔ او دگہ ہندی نیمگا، ہندی نیمگا آ گوشاں کہ بلوچ دو گال سنسکرت زبانگیں، بل او اوچ۔ آشاں بل گوشاں ڈڈینا، اوچ گوشاں شرینا۔ بزاں ڈڈین و شرین۔ اے بل اوچ سنسکرت ءِ مئے، او مارا یک ہندی اوستائی ہوں گوشاں مئے زبان ءَ وداری۔ زانی چیا؟ مارا یک صوتی بزاں توارینکی ہمگرنچی و نزدیکی گوں ہندی زبان ءَ سک باز ہا۔ بزاں ایدگہ زبان ءَ چہ، ایدگہ زبان ءَ اے توار نی کہ مئے گاہا۔ پہ درور ترا گوشاں۔ پہ مئے واسطہ ہندی زبان چو بین مئے گورا نزدیک تر کئے۔ مئے بلوچی یک نامی ہندی اوستائی۔ ہاں، ہندی اوستائی۔ یعنی زانے چی ہمارا گوشاں؟ ہمے تواریں کہ ہمے توار بزاں صوت ہمے وجہ چے۔ بزاں پہ درور ترا گوشاں۔ گوشی درپش۔ نی درپش سید ہاشمی ما منتوار کہ ہمے اوشت نشانی کہ مجتیں درپش اے تازی آباں گوں ہچبر نبشتہ کنگ نہ بیتگا۔ اے زبان نبشتہ کنگ نہ بیتگا۔ تو یک سطر بنویس نبشتہ بیتگا درپش۔ درپش، درپش نبشتہ نہ بیتگا، دا اوشت نشان مجتیں۔ او پدا عربی زبان ءَ، فارسی زبان ءَ، اردو زبان ءَ، سندھی زبان ءَ اولی لبز ساکن بیگ ناممکن ایں۔ نبی ہمے اے سیاہگا۔ اے سید ہاشمی ءَ ما گوشیں ما چچو ما واجہ اللہ شکر ءَ بگراں کہ بے دروریں مردم راج ءَ ٹیکی کتا ربا کہ اگاں گندے ہمے مردم ءَ ہمے اوشت نشان اگاں مہ بیتیں، ما اصل ءَ مئے زبان نبشتہ کنگ نہ بیتگا اے سیاہگا گوں، پرچے اولی حرف ہمے ساکنی۔ اولی حرف ہمے عربی تازی سیاہگ کہ گوشنتی، اولی حرف ساکن کن۔ نی مئے عربی ہیلدار، فارسی زبان ہیلدار و تب و دارو، نی چر اولی حرف کہ ساکنی، بو بو اے نبی۔ اولی، نی اے اولی بزاں درد، درد بزاں تیزیں ہور۔ نی درد تو نبشتہ اے آبانی گما نبی، دا تو اولی حرف ساکن اوشت مکنے۔ اما نشانی مجنے۔ اگنا نبشتہ بی درد، درد۔ درد نبشتہ کنگ نبی۔ داں کہ تو بلوچی ءَ بلوچی تبا مزانے و بلوچی ءَ بلوچی تبا نبشتہ مکنے۔ مارا ہمے چیزیں کہ ہندی اوستائی کاں۔ بزاں اے توار، اے سٹ اے مئے توارے کہ توکا ایں کہ اے دگہ زبان ءَ مئے کر کشا نی۔ فارسی ءَ، عربی ءَ، اردو ءَ نی۔ بلے ہندی ءِ توکا ہاں، ما چوشے سرین، درد، ترپیشک، اے اگاں اوشت ہما چے ما بیتگا، ترپیشک بیتگا۔ بلے ہندی ءِ توکا ہاں۔ ششی کیندر منتری، جتیندر، دھرمیندر، نہ؟ اے کیفیت آئی ءِ توارے کہ توکا ہست ہندی ءِ گا۔ او مئے توکا ہا۔ ہمے واسطہ مارا گوشا ہندی اوستائی یک نامے کہ اوستا ءِ زبان زانت و ہمدا چہ کہ شتگاں آ زمانگے آ بلوچ بیتگاں آ گوشنتے نا۔ بزاں کہ آرین بیتگاں، آریائی بیتگاں۔ نی اے ہبر مرچی مارا دست کپگایاں۔ او ما اے سرپد بئیں کہ مئے زبان دنیا ءِ کوہنتریں زبانے کہ وتی انگا ہما رنگ و دروشم برجاہیں و بازیں لبز و گال انگا چہ بیرانی و بیگواہی ءَ چہ پشکپتگاں۔ سید ڈولیں جہدکاریں مردماں۔ یعنی شما چوے اے گپا کنے کہ مئے انگا ہما زبانے کہ مارا چہ بنگیجا گون ایں۔ مارا گون ایں، ہو۔ اگاں چیزکے لبز مارا چہ بلے انگا لہتے پٹ پول بہ بی، ہما لبز در کایاں۔ او، انگہ دست کپاں۔ بلے واجہ، باز مردم گوشی کہ ما بایدیں وتی زبان ءَ دگہ زبان ہور بکنیں، دگہ گال ہور بکنیں، دری گالاں ہور بکنیں، گڑا ایشی ءَ چیزے پشت کپی پہ ہما بچا، ادا علمی دلیل آرت نہ کناں نا۔ علمی دل ءِ واہش بیت کاں آہانی۔ بلے یکے مئے بے مٹ و بے دروریں سید ءِ وتی جند ءَ چہ مارا دلیل بہ لوٹی، یکے علمی لوٹی نا۔ اے دوئیں دلیل، یا سید ءَ چہ دلیل بیار یا علمی دلیل بیار۔ نی علمی دلیل نی آئی کرا کہ زبان پہ دل ءِ لوٹا پہ کس زبان و آب جوڑ نہ باں۔ بلے واجہ آ گوشن کہ پارسی ءَ دیمروی کتا۔ گڑا پارسی ءِ دیمروی ہمیشے کہ پارسی من ترا نگو مرچی یک عربی ءِ گالوارے جوڑ بیتا، مرچی آ زبان ءِ درجہ چہ و کپتا۔ زبان ءِ سطح ءَ چہ مقام ءَ چہ وتاری و دور داتا۔ نی بس یک گالوارے پش کپتا۔ یک لہجہ ءِ بس عربی ءِ۔ دگہ و پشت، آئی تو اگاں ہرچی پہریزتا، ما بلوچ ءَ پہریزتا۔ آئی ءِ زبان، آئی ءِ راجدپتر، آئی ءِ فرہنگ و بزاں گد و پچ و پوشاک، درو ما پہ بزگی داشتا۔ پہ آئی ءَ وتارا و ہچ پہ وتا پش نہ داتا و۔ نی ما ہمائی ڈولا مارا لوٹا ککڑ پاچ بکناں، ما دمبیگاں بپاچاں۔ ہاں۔ نی ہما بلک پیما گوشی کہ پو ہما شاہین نے گپتی و بانزولی درو تراشتن تو ایشی چمبی برے ککڑی کتی شاہین۔ نی ہنچی کہ ککڑی کہ شما بود و ناکی آ گوں وتی پارسی کتا، ہنچی کہ اردو پنڈتگیں زبانی۔ کتا نی مارا بلوچی ءَ کہ ما دنیا ءِ کوہنتریں رنگ و دروشم و چار شبین مئے گورا موجود آں، مارا لوٹے ککڑے بکنے۔ اے شاباسیں و اے زانتا پکرا شمئیگا۔ شما بلوچ ءِ تبا گوں انگا پکر کنگ نہ زانے۔ انگا بلوچ ءِ بن روتگ و بن ریشگا گوں ہمگرنچ چتو بئے شما، شما ہرچ تبے کہ وانتا، ہما تبے شما، ہما مجگاں شمئیگا ہما ہبر نندارینتگاں، شما بلوچی تبا پکر کت نہ کنے۔ بلوچی تبے چیزا پہ بلوچی نقطہ نظرا چارت نہ کنے۔ انگا شما کرا دیدانک نی۔ شما بلس آ سید ہاشمی ءِ ڈول یک جینیسیں مردمے ءَ کہ آئی ءَ ونتاں دری زبان، بلے آئی ءَ بلوچی ءَ گوما پکر کو، بلوچ تب، بلوچ بن روتگ و ریشگی درگیت و ہما پکر و حیالاں گوں بلوچی ہر چیزی آئی ءَ درگیت، پٹ پول کت و راج ءِ دست ءَ آرت و دیما ایر کت۔